بسم الله الرحمن الرحيم. بحق محمد وآل محمد بحق جلد الباس بانی مجلس مرحوم الباس سامعین مرحوم جمیع مدافعین شورای الوحید لا وارث مؤمن دربار منظور تو مقبول ہے جو جو مومن بیمار ہیں مولا صحت کاملہ عطا فرماوے جو جو مومن بے اولاد ہیں صاحب اولاد فرماوے صدقہ محمد و آل محمد دا تیری دعا منظور تو مقبول فرما امام زمانہ دا ذکور فرما صلوات پڑھوا فضیلات تے پھر بھی صلوات پڑھوا فضیلات تے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات بابا دبران اللهم صل على محمد وعلى محمد بس هيك مصرع قصيدة دا تھوڑے جمع شاید اچھا جی پرانا قصیدہ صلوات پڑھوا قصیدہ تے اللہم صلی اللہ علیہ وسلم نعرہ ویلی جنام دا پھر بھی صلوات پڑھوا قصیدہ تے خلیفہ دے کے تو خالق بناوے تا لطفے حق دا خلیفہ خلیفہ حکمان جیڑا منصوص من اللہ ہوئے امام حکمان جیڑا منصوص من اللہ ہوئے ولی حکمان جیڑا منصوص من اللہ ہوئے اللہ دا بنے ہوئے ہوئے اللہ دا ایمان سمیار پیگرے نا حق دا خلیفہ خالق بناوے تا لطفے حق دا خلیفہ مالا باد رکھ
مولا وسط رکھے بعد نبی دے خلیفہ تک بن بیٹھے کوئی آویا آکھیا سی ساڈا مسئلہ ہے تو خلیفہ صاحب آکھیا مینوں گھروں تو ہون دیو یہ جو خلیفہ نہ بنا امام حکمن جڑے منسوس ہے من اللہ ہو میں ہر پہ کہنا حق دا خلیفہ ہوئے نوری حق دا خلیفہ ہوئے نوری ہر ایک رجس توں ہوئے دوری تر دینڈا بوت ہوئے سے پوری کرنا بوت ہوئے سے پوری رب کنو حق دا خلیفہ لکھا شمس والا بس جتنے نبی آئے ہر نبی کو سواری مل دی جی میں درجہ ہے اویں سواری جو کارندے بھیجے باری ہر کو کیتی دان سواری کہیں نبی کو چایا شتا رہا اٹھ حق دا خلیفہ جن کو احمد چاہے سلامت رکھے آخری مصرا جنگ خیبر 39 دن جنگ ہوتی رہی قلعہ خیبر فتح نہ ہویا فوج رسول عرض کرے لیے یا رسول اللہ تسا فرمایا آئی 40 دن دے اندر خیبر فتح ہوئے سی اے 39 دن گزر گیا ہے باقی راندا ایک دن اساں ایک دن دے وچ کیا کرے سن اے فوج آ کے جناب نے فرمایا کو لڑوا تے مروا اللہ دا حکم ہے جبرائیل جی رب جلیل مان کے میرے محبوب حبیب کو آنکھ دے اپنی فوج دے وچ اعلان کر دے کل میں اوکو علم دے سا جیڑا مردو سی مردو سی مرد کرارو سی غیر فرارو سی چلی وے نہیں اللہ دا حکم ہے میرا محبوب میرے شیر علی کو سڈ علی دے ہتھے سا خیبر دی فتح رکھی چلی ویلی نانا حسنین دا مدینہ نموں کر کے اپنے بھرا علی کو سڈیا ہے اس نام سے علی کو پکارا رسول نے اس نام سے علی کو پکارا رسول نے یا قاہر العدو یا والی الولی خیبر میں مصطفیٰ کے لبوں پہ یہ ورد تھا یا مظہر العجائب یا مرتضی سرکار پہنچ گئے حضور دا سلام کیتا حضرت علی علیہ السلام عرض کریں یا رسول اللہ حکم ہوئے میں پہلے خیبر فتح کیتی ہاں بابا اللہ یا سائی کرنا جناب نے دعا کیتی بس مصرع سنو جنگ خیبر دا دساں حالے سن سو تہاڈی چپ تو سد کے جنگ جنگ خیبر دا دساں حالے لڑ دے رہ گئے سہرے جناب علی جڑے لے پوتن
ਇੱਕ ਹੱਥ ਵਿੱਚ ਖੈਬਰ ਦਾ ਦਰ ਬਰਦਾ ਦਰ ਬੈ ਹੱਥ ਵਿੱਚ ਮਰ ਹਬ ਦਾ ਸਰ ਬੈ ਹੱਥ ਖਲੀਫਾ ਤਾ ਕੋ ਭੁਕਾਵੇ ਗੋਲ ਘਿਨਾਵੇ ਸ਼ਰਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਸ਼ਰਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਸ਼ਰਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬੇਸ਼ਰਮ ਮਾਹੌਲ ਚ ਆ ਗਈ ਲੱਗੀ ਇਹ ਗਈ ਚੋਟ ਮਹਾਰੀ ਤੂੰ ਬੀਮਾਰ ਦੀ ਕਮਾ ਰਨੀਵਾਲ ਓ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਲੱਗੀ ਇਹ ਗਈ ਚੋਟ ਮਹਾਰੀ ਕੂਤ ਸੱਚ ਡਿੱਠੀ ਮਾਂ ਟੁਰਦੀ ਬੇਗਰਤ ਤੂੰ ਆ ਗਏ ਹੁਣ ਰੱਤ ਨਾ ਰੁਕ ਸੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ ਇਆ ਗੈਰਤ ਜਿਗਾ ਰਬੂਫਾ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ ਇਆ ਗੈਰਤ ਜਿਗਾ ਰਬੂਫਾ ਬਸ ਮੇਰੀ ਪਾਕ ਸਾਨ ਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਾਫਲਾ ਦਰਵਾਜ਼ੇ ਸਾਤ ਤੇ ਪਹੁੰਚਾ ਦਰਵਾਜ਼ੇ ਸਾਤ ਮੈਂ ਦੋ ਦਫ਼ਾ ਦੇਖ ਆਇਆ ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਨਸੀਬ ਕਰੇ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੋ ਸਾਈਆਂ ਪਾਕਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵੰਜ ਕਰੋ ਜਿਹੜੇ ਗਾਏ ਹੋਏ ਮੇਰਾ ਮਾਲਕ ਉਹਨਾਂ ਦੇ ਸਫ਼ਰ ਬੇਖਤਰ ਹੋਵੇ ਸਦਕਾ ਮੁਹੰਮਦ ਦਰਵਾਜ਼ੇ ਸਾਤ ਕਿਬਲਾ ਜ਼ੈਦੀ ਸਾਹਿਬ ਸ਼ਾਗਰ ਦੇ ਫਰਮਾਇਆ ਕਿਬਲਾ ਅਜ਼ਹਰ ਹਸਨ ਜ਼ੈਦੀ ਮਰਹੂਮ ਦਰਵਾਜ਼ੇ ਸਾਤ ਤੇ ਸਵਾ ਲੱਖ ਦਾ ਮਜਮਾ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਣ ਮਜਮਾ ਦੇ ਡਿੱਠੇ ਵੱਲ ਵੀਰ ਦੀ ਸਾਂਗ ਦਾ ਡਿੱਠਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀਆਂ ਅੱਖੀ ਬੰਦ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਣ ਦਾ ਵਿਆਹ ਵਾਸਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਾ ਆਸਮਾਨ ਦਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਨ ਨੇ ਫਰਿਆਦ ਕੀਤੀ ਯਾ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਤੇ ਅੱਗੋਂ ਤੰਗ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਮੋੜ ਨਹੀਂ ਤੁਰ ਸਕਦੀ ਤੁਰਦੀ ਹਾਂ ਮੈਂ ਕੁਦੀਨ ਤੜੇ ਦੀ ਨਹੀਂ ਟੁਰ ਸਕਦੀ ਪਰ ਟੁਰਦੀ ਹਾਂ ਮੈਂ ਕੁਦੀਨ ਤੜੇ ਲੋੜ ਬਿਸਮਿਲਲਾ ਕੀਤੀ ਤੋੜੇ ਉਮਤ ਭਜਾ ਵੀਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋ ਕੋਈ ਗੈਰ ਮਰਮ ਮਡ ਨਾਲ ਨਾ ਬੋਲੇ ਦਰਬਾਰ ਦਵਾਦਿਆਂ ਤੋੜੇ ਇੱਕ ਮਿਸਰਾ ਪੁਰਾਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਯਾਦ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਨ ਮਜਮਨ ਰਿੱਠਾ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਹਯਾ ਕਰੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਰਸੂਲ ਦੀ ਧੀ ਦੀ ਧੀ ਹਾਂ ਜਾਂਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਨ ਨੇ ਫਰਿਆਦ ਕੀਤੀ ਹੈ ਲੋਗੋ ਮੈਂ ਧੀ ਅਲੀ ਦੀ ਹਾਂ ਇਹ ਮਿੰਨਤਾਂ ਸਲਾਵ ਚਾ ਕਿਹੜੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਮੈਂ ਕੋ ਚਾਦਰ